خيرپور سچل انجمن تاجران جي سرپرست اعليٰ نذير احمد ڦلپوٽو جي طرفان S S P Khairpur Zafar Iqbal Malik صاحب جي مان ۾ خيرپور جيمخانه ۾ تاجر ۽ پوليس گڏ گڏ جو سيمينار منعقد ڪيو ويو. سيمينار ۾ ايس ايس پي صاحب کي گلن جا هار ۽ اجرڪن جا تحفا پيش ڪيا ويا ۽ ٻيا کوڙ سارا تحفا پيش ڪيا ويا جنهن ۾ خاص معزز شخصيتن به شرڪت ڪئي. خيرپور پريس ڪلب جو صدر خان محمد مڱڻهار، سردار طاهر امتياز ڦلپوٽو جو فرزند حماد طاهر ڦلپوٽو، غلام حيدر ڦلپوٽو، ڊاڪٽر پيارو خان ڦلپوٽو، صحافي محمد آصف شر، سماجي اڳواڻ بدرالدين لاشاري، سماجي اڳواڻ جاويد ڀٽو، سچل انجمن تاجران جي صدر سيف الله يوسف ڪڙيو، چيئرمين بدرالدين سهتو ۽ ٻين ڪيترن ئي معزز شخصيتن شرڪت ڪئي. Muhammad Asif Shar, city reporter, Sindh express news, Khairpur.